مسعام كي ترف أي تدلينا كم مسعام حليفو قال اركب انت نيركمون السوم كتعبيك حانت قال لك كم مستياتيا أفقرا وركب مساخان تلا كتري أزقبأ كم مستياتيا انت نعا زي رأخيا كاب أخ ترخبو زقبأك وي أبي واتك كتستخاخلهم زلكا نجرات كملو تخازي قبوم عدلات كملو تخاي خوليم لكع كم تأفيتكم زلو تريلو مستيات لكعكم يعني نسا كم مستيات انت أقلقلاتك ناتكا جديد ما مرأيو نمن تهازيت نقرن بحان سابن كلنا انت الكادما حان تقوال نستيتي نخمزة أي تفترتن بتفترو بناي حبرة سبت تسعنو دسمع نجار يخون كتقبرو تدل نجار بقالاتنا ناي مزراب لمديه بالله بأكلا وقانقاقن كمز فتوتكا كمز تسألتكا ولا كتر إيون تزيدليت ولا بوشتا تحزو ناي قد دنيا توبصو كم نت أبراغ إزر إكافت مستيات اندقنا كاباها تسبيت تقبرو مرأيو أفكاريتكا خوينا بحنساب بزح نجار ندا جبركم ولا أأمر أكتم ببقات دلنبر بعلا دليتا تايت نجرك كانه بتخطب قطعات أرزي تخيل body language كنت نجرك أمنا يلوم فيديونا حمش تملكتات حنت قال تريو كتحالفهم زي بالكاتجباراتيو هذا نمسحهم زلهم كم يعلهم دحان درلهم نابز channel لهم قاعد دحان مسحهم من دابلكو أبز channel حدش انت لهم سبسكرايب كتجبروا نتبب بجزء يزفنوا لكم فيديوهات بقليلو نمركب دما نتنايك أجل ملكت أو قوايهم سنة مكتتال قدامي لكع كل جزء أبزوري هذا لكع كم حفتها كم محزها ويدما مسارحتها خوينا كل جزء كابتغاها زي ترح أقوال مساخة أفقر مستقطو كابترئ كملكتات قربنا هنري ولا نزم ملكتات زي كتر العقم أي هالها سمعت كاجن كنجركايو كم زعينة سمعت سقيلو أي متسني كابتن سات جبران أكلاو من قصة أساسنا عليه نزل سمعت كمتسكاز جبران سلازم كل جزء حان تقول كم حزها وي حفتها تريا كم زفتوت كم ردا انت أبيكا فغران مقلات تتقامل لهم تجبارات ازيهم الصعبية اتناي مجمريان الريو كل جيزين الصغا بقارها ناب اجاز كم استتقع التريو قبرة ملسي بوزيتيفي ولا حنت عين التقاومو ملسا اي تبكاني كال دما مسكال اوتسوات كوفيلكم ابتزانا قعلو جيزي تريكا كال دما بحنساب تانيحكم مستفلا لهم بزي ولا حدا مخنيات ليت تدوللك مقنيات مدولي أهمان يتفلطنيها بزخوانا حساب انت دا زي ترداداكم تتقاجهم يحزيناتك خيتخون بالطعم سلة تفرح نزا حساب زمساخا كيدك أسطو ويدما نسخا خمس سعر كيا أمينة نخا تأمنك خدوللك تفتنه بحنساب جيزي نخا تحلفو خاة تسعره بالطعم دما حقوستي أتخون مساخاتكم كلا كتسحق كتساوت تريعها زخوانا نقر انت حاتيت كيا بقول طفل دسيلو يعتقبره نزيهم ملكتات تاريخ هلا أنا خمان كناتك عينة سمعتي زلني بحنساب نخون زبل حطوت أراي مقرب زلكا إذا قال زيا كتملت أكاية بالله بلبها تفكرك أقوالها كم زتقبر زلا بيست محازاي سلازغونت حفتي سلازغونت كتب لا يتخيلنيها كم حوان محازا أنتريك أقوال ويقالت أقامات أب هيوت انت أقات إموا إيات متأكا كتم مخران كتتأنانا عنبر متنخاف أكالاتنا يتدلينا مغنياتو فقرية بالله نمساها كالعي حانت قال كتفلي كان تدليا أفكارت كاخوينا ناي عسرت حمشت عمت فقرا وركب كتفرسون تدليا ترئيهم ملكتاتنا هنري تقند نجار كم زخونه already كتفلة سلا تدلي نمفلا لي زخون سبب يعتدلي كل جزء زخونه نجار أمانجهم مزفتر نمفل لاي زعدن زربات أرايز قدمه تاني بحق تفكرك أقوال تجاراتهم دهم تبعيسكم ولا أنت خوري خيا كم زلوا تبع سكاي تفتحت نبعرات كتكيد يتدلينا بزعبة مسخة متعرقن ويدما يغريتات بلول من قد بمدلاي كتتعارق وتقراحة تصعر اتخابها خطفله تدلي زلا قالقن لبها كابها رحيقيو كابها زرحق اللبا دما نابها نمقراب مفتان كسارعيو فتي ما حراي تبلكانه أودات كتفلت وزرلكم حانتو قال زنبرا فقر تتأفئو حانساب انت خيدو بقى خيدا نمملاس فتي ما يتحسبني كانت نايمة جمرات تقبرو زنبرات نقرات دو انت بيلا نقابنات تكست شو تملس زنبرات حجقن دحر ساعات كل 3 ساعات كوين الله مستدوللا كل جزء بيزي ازرلهو من رغابونا يتدلن إذا ملكتات زيوم ناي مجمرة مسعام كي ترف أي تدلينا كان مسعام حليفو قال اركب انت نيركمون السوم كتعبيك كل دما بمغنياتيو نو أي دلينا أي تبلنا كل جزاكن سبب علو
ጥቃኻ ምኻን ብዙሕ ኣይትደልን ልባ ይርሕቕ እዩ ነዚታት ምልክታት ምርኣይ ምስ ትጅምር ዓብ ምኽንያት ከም ዝኾነ ኣሚንካ ሸለል ኣይትበሎ እዚ ብርግጽ ክትገድፈካ ወጢና ወዲኣቶ እታ ትኽክለኛ መዓልቲ ጥራሕ ትጽበ ዘላ ሳልሳይ ካብ ሓንቲ ጓል ከምዚ ምስ ትርኢ ፈጺምካ ስቕ ኢልካ ክትሓልፎ ዘይብልካ ምልክት ንኸተዕልላ ንኽትቀርባ ትደሊ ጓል ተርእየካ ምልክታት እዩ እዛ ጓል እዚኣ ንኽትቀራረቡ ዕድል ትደሊ ዘላ ጓል እያ ንኣብነት ኣብ መንገዲ ተረኣኢኹም ወይ ኣብ ሓደ ገዛውቲ ክትኮኑ ትኽእሉ መቸም ብዝኾነ ኣባኻ ስምዒት ዘለዋ እያ ንኽትርድኣ ምሳኻ ክትከውን እንተደልያ ብዙሕ ምልክታት ተርእየካ ንኽተዕልላ ንኽትቀርባ ስምዒታ ንኽትገልጸልካ ብዙሕ ምልክታት እያ ተርእየካ ንኣብነት ኣብ ሶሻል ሚድያ ጆይን ንኽትገብረካ ወይ ቴሌፎን ንኽትለዋወጡ ምሕታት ኣብ ቻት ነዊሕ ዕላል ምሳኻ ምጽናሕ ኣብ ደገሃ እንደበት ክትራኸቡ ከለኹም ክትስንብድ ከላ ክትሪኣ ኢኻ ካብዚ ሓሊፉ ድማ ብዓይና ብዙሕ መልእኽቲ ከተመሓላልፍ ትፍትን እያ ፍሽኽ ክትብለካ ፀጉሪ ርእሳ ክትንክፍ ክትሪኣ ኢኻ ከምዚታት ነገራት እንተሪኢኻ ናብኣ ክትቀርብ ክትፍትን ኣለካ ብዙሕ መንገዲ ጌራ ክተርእየካ ትኽእል እያ መብዛሕትኡ ግዜ ግን ብርሑቕ ብምጥማት ብዓይና እያ ተርእየካ ተሓቢኣ ክትሪኤካ ከላ ክትሕዛ ትኽእል ኢኻ ከምዚታት ነገራት እንተሪኢኻላ ከድካ ተዛረብካ ንሳ ዕላልን ምፍላጥን ጥራይ ክትጅምረላ እያ ትደሊ ስለዚ ደልያትካ ስለ ዘላ ንድሕሪት ኣይትበል ራብዓይ ሓንቲ ጓል ኣብ ልዕሊኻ ምስ ካልእ ወዲ ትኸይድ ከም ዘላ ተርእዮም ምልክታት ቺት ከም ትገብር ዘላ ብንጹር ዘርኢ ምልክት ይረኣየካ እዩ ወይ ነብስኻ ይነግረካ እዩ ዓይንኻ ክትከፍት ፈትን ኣብ ጥቓኻ ኮፍ ኢላ ቴሌፎና ሒዛ ተመሲጣ ትፀሓሓፍ እንተላ እዚ ንዓኻ ግልፂ እዩ ቅድሚ ሕጂ ዝነበረ ባህርያታ ጠቕላላ ምስ ዝቕየረካ ተሓብኦ ምስጢር ይበዝሕ እዩ ሓድሽ ዓይነት ስታይል ትርእየላ ኢኻ ትልከዮ ጨና ትገብሮም ክዳውንቲ ዘይተለመደ እዩ ኩሉ ነገራ እዩ ዝቕየር ሓንቲ ጓል ብሓደ ወዲ ህልም ዝበለ ፍቕሪ እንተሒዝዋ እንታይ ከም ትገብር ዘላ ኣይተስተውዕልን እያ ሰብ ይዕዘበኒ ኣሎ ኢላ ኸማን ኣይተሓስብን ነዚታት ነገራት እንዳረኣኻ እንተለኻ ንምንታይ ኢልካ ገዛእ ርእስኻ ምሕታት እዩ ዘለካ ካብዚ ሓሊፉ ድማ ፓስወርድ ናይ ሞባይላ ይቕየሩ ቴሌፎና ኣብ ቀረባ ቦታ ኣይትገድፍን እያ ካብኣ ፈጺማ ኣይትፈልያን እያ ኣብ ዝተቋፀርኩምሉ ግዜ ኣብ ውዱእ ሰዓት ደው ኢላ ከምዘይጥዕማ እያ ትነግረካ ንምንታይ ዝብል ሕትሕተት ቅድሚ ነብስኻ ምጉዳእካ ልብኻ ምስባሩ ሓንቲ ጓል ከምዚኣ ትደሊ ከምዚ መግበሪኣ ድማ ኣነ ገለ ነገር ስለ ዘይብለዩ ካብ ትብል መጀመርያ ኣብዚ ደረጃ ከለኻ ጽባሕ ንጎ ሕማቕ ነገር ከየጋጥመካ ኣብ ደቂ ኣንስትዮ ዘለካ ኣረኣእያ ካብ ዝባላሾ ብኣግኡ ክትቅድማ እዩ ዘለካ እቲ ኣቲኻዮ ዘለኻ ኩነታት ብምርድዳእ ዝፍታሕ እንተኮይኑ ፍትሓዮ ተዘይኮይኑ ከዓ ሂወትካ ግበር ቀዲምካ ግደፋ ዝሓሸ ስምዒት ክፈጥረልካ እዩ ክሳብ ንሳ ትድርቤካ ኣይትጸበ ተዓዘብ ዝነበረኩም ቅርርብ ዳር ሓቐ ምስ ዝኸይድ ኣብ ነብሳ ምቕራብ ምስተኣቤካ ኩነታት ኩሉ ምስ ዝቕየር ንዓኻ ገዲፋ ክትወፅእ ተሐጎስ እንተኮይና እዚ ኩሉ ብሓንሳብ ነርኩም ዘይትገብሮ ዝነበረት ነገር ክትገብር እንተጀሚራ ንምንታይ ዝብል ሕትሕተት መብዛሕትኡ ግዜ ሓንቲ ጓል ናብ ሓድሽ ላይፍ ስታይል ናብ ሓድሽ ኣካዳድና ሃንደበት ትግልበጦ ሓድሽ ነገር ኣብ ሂወታ ምስ ዝመጽእ ጥራይ ንሱ ድማ ሓደ ብፍትወት ወይ ብፍቕሪ ዛዕበዳ ወዲ ምስ ትረክብ እዩ ሓምሻይ ናይ መጨረሻን ድማ ከተሕርቓ ከለኻ ወይ ድማ ክትቅየመልካ ከላ ተርእዮም ምልክታት እዮም እቲ ናይ መጀመርያ ዓብ ምልክት ምኹራይ እዩ ክትዓጽወካ ከላ እዩ ካብ ዝገርመኩም ነዚ ኸማን ዘይስተውዕል ወዲ ኣሎ ከም ዝኸሬት ዋላ ይርኣያ እንታይ ከም ዝኾነት ምክንያታ እንታይ ምዃኑ ግን ክርዳእ ዘይክእል ወዲ ኣሎ እንታይ ኮይንኪ እንታይ ተፈጢሩ ኢሉ ክሓትት ዘይክእል ከማን ወዲ ኣሎ ኮርያ ካብ ዓራት ምስ ትስእ ሸለል ክብላ ይኽእል እዩ ግን ሱቕ ኢላ ኣይትኹሪን እያ ብጣዕሚ የሕዚንካ ክትከውን ኣለካ ካልእ ድማ ካብ ምኹራይ ሓሊፉ ሙሉእ ብሙሉእ ሱቕ ምስ ትብል እዩ ዕላል የለ ዘረባ የለ ሱቕ እያ ትብል ዋላ እንዳተዛረብካያ እንዳለመንካያ ከለኻ ምዝራብ ከምዘይ ትደሊ ትነግረካ ዋላ ብውሽጣ ሓያል ፍቕሪ ይሃልዋ ግን ብልባ ተተቐይማ ሱቕ እያ ትብል ኣብዚ ከምዚ ዓይነት ኩነታት ንስምዒታ ንሕርቃና ኸማን ክትርዳእ ተዘይክኢልካ እዚ መሊሱ ዘባሳጭዋ ነገር እዩ ስለዚ ከምዚ ዓይነት ምልክታት እንተሪኢኻ እንታይ ኮንኪ ክኢልካ ሕተታ ምክንያቱ እንታይ እዩ ኢልካ ክትፈልጥ ፈትን ብግልፂ እንታይ ምዃና እንተፈሊጥካ ድማ ጌጋኻ ክትዓሪ يقرأ كتب العدل عليك نات الزخارية نجار دما كوني الك خمزة جبركايو ويك تقول أحاسبك كم زي جبركايو قلت ألا من البات يقرأ لا تلك نات الزنابرة فقرنا بوت أوتوماسيت خيليا.